السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے ویورز، تساں تکی رہے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگ قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج جڑا ہے، میں موجود ہاں ایک میرپور نے اندر ایک سیکٹر ہے، جڑا اوورسیز نا سیکٹر ہے، اتھے نے بہت سارے لوگ ہن جڑے او انگلینڈ وچ وی تے امریکہ وچ وی سیٹل ہن۔ بالکل تساں ٹائٹل تکی کے اندازہ ہوئی گیا ہوسی تساں کی۔ تے میں جناب موجود ہاں میرپور آزاد کشمیر C4 نے اندر۔ تے اج جناب اساں C4 ایکسپلور کرساں، فاضل چوک جڑا ہے، اتھوں اساں انشاءاللہ اساں اپنا سفر سٹارٹ کرساں۔ ٹھیک ہے، تے پھر مڑی کے جڑے مین جڑیاں دوئے گلیاں C4 نیاں، او ایک چھوٹے جے ولاگ وچ تساں کی دوواں نی سیر کراساں۔ تے جڑیاں اتھے نیاں فیمس جڑیاں جگہاں ہن کچھ C4 نیاں، او وی تساں کی دساں۔ تے جڑا نا اے سپیشل ویڈیو جڑے ماڑے اوورسیز بھین بھائی ہن انہاں واسطے۔ تے تساں لازمی کمنٹ وچ بائے کہ تساں کی ویڈیو کیہو جی لگی ہے۔ تے انشاءاللہ نیکسٹ وی جڑے اس میرپور نے سیکٹر ہن، او وی تساں کی انشاءاللہ تساں کی سیر کراساں انہاں سیکٹراں نی وی۔ تے سٹارٹ کرنے آں اج نا ولاگ، میرپور آزاد کشمیر C4۔ میں اس طرح کھلتے آں فاضل چوک نے بالکل درمیان وچ۔ ویورز، اے تساں تکی رہے ہو جڑی روڈ سامنے پاسے اے جائی رہی ہے جناب تھتھال، تے اے سامنے آلی روڈ جڑی ہے اے جائی رہی ہے C4، جتھے نا ساڑا سفر اج نا۔ اسے طرح اگر دوئے پاسے تساں تکو تے اے جائی رہی ہے چوک شہیداں وچ سامنے، ٹھیک ہے۔ تے اسے نے بالکل نالوں ہی جناب ویورز، اے جڑی روڈ ہے اے اپر جانی پئی ہے، ہال روڈ کی ٹچ کرنی ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں C4 والا سفر۔ تے چلو ماڑے نال رہو۔ جی تے ویورز، جیسے تساں C4 والے پاسے انٹر ہونے ہو تے سٹارٹنگ وچ جڑا ہے اے کافی ساریاں دکاناں ہن۔ اتھے نی جڑی ہے بہت فیمس شاپ ہے ویورز، اے تساں سامنے تکی رہے ہو SKS ٹیلر، بہت پرانی شاپ ہے اے۔ تے سپیشلی جڑا نا لیڈیز نے سوٹ نے بہت ایکسپرٹ نے۔ اس شاپے کی تے ہر بندہ ہی جاننا ہوسی۔ تے اس تو جناب جیسے تساں نیچے جانے ہو تے اگے وی جڑا وا مکس شاپاں نے، مثلاً اتھے جڑیاں بیکری وغیرہ وی ہن، کریانہ سٹور وغیرہ ہن۔ تے اس تو تھوڑا جہا اگے جتھے اے تساں کی گیٹ نظر اچھنا پیا ویورز، اس نے نال ہی جڑا وا میرپور نا جڑا سب تو بڑا جڑا زچہ بچہ سینٹر ہے، او اتھے وا۔ مثلاً میرپور وچ کوئی وی بچہ جڑا بیبی پیدا ہونا وا تے اس نا جڑا اندراج ہے او اتھے ہونا وا ویورز۔ تے جیسے اس کی تساں کراس کرنے ہو تھوڑا جہا، تے اس نے بالکل اپوزٹ ویورز جڑا وا او سکول ہے، بوائز سکول۔ اے جڑی دیوار تساں تکی رہے ہو، اے اس سکول نے گراؤنڈ نی دیوار ہے ویورز، کافی بڑا گراؤنڈ ہے، اے نال گیٹ وی ہے وا اس نے۔ تے اسے طرح سیدھے تھلے جانے ہو، تساں تکنے ہوسو کہ کتنا ماشاءاللہ رونق ہے، کیونکہ ساری رونق اے پودیاں نال ہے۔ تے اس جگہ اے تکنے پے سامنے اشتیاق جیولرز، بہت فیمس شاپ ہے اتھے نی، اے گولڈ نی۔ تے اس کی جسلے تساں تھوڑا کراس کرنے ہو تے اگے جناب پھر جڑا مکس کوئی حمام وغیرہ وی ہے اتھے۔ اس تو علاوہ جناب کریانے نیاں زیادہ دکاناں ہن۔ تے اے ہن اتھے جناب ایک بہت فیمس جگہ ہے، اس جگہ کی تے ہر بندہ ہی جاننا ہوسی، کیونکہ اے دیہاڑے وی جناب 12 ربیع الاول اچھنے آلا ہے۔ تے اے جڑی کوٹھی ہے نا سامنے جڑی تساں تکنے پے ہو، اس کی بہت زبردست سجایا ہونا ہے۔ اے انشاءاللہ تساں کی 12 ربیع الاول والے جڑا ولاگ ہوسی، اس نے وی تساں کی لازمی دساں انشاءاللہ۔ تے اسے طرح اگر تھوڑے سے تھلے جانے ہو، اے جڑی روڈ ٹرن ہونی پئی ہے ویورز، اے جائی رہی ہے اگے جائی کے سنگوٹلی روڈ نال ٹچ ہونی ہے۔ تے سامنے مسجد ہے، خان اسماعیل مسجد ویورز۔ تے مڑی کے اگر اساں اتھوں واپس اچھاں دوئی گلی چوں، تاں ویورز اے تساں تکی سکنے ہو، اے پارک ہے، اے C4 نا پارک ہے۔ اس کی اجے اس طرح ڈیولپ نہیں کیتا گیا، لیکن ہے کہ ایز اے گراؤنڈ یوز ہوئی رہیا ہے۔ تے اے ہے کہ بچے وغیرہ اتھا کھیڈنے ہن۔ تے بہت زبردست پارک ہے، اے تکی سکنے تساں کہ اے جڑی ہر سیکٹر نی ضرورت ہے، بہت صاف ستھرا جڑا اے پارک ہے۔ تے اے تکی سکنے ہو کچھ جڑے لوک ہن، او پرانے مکان کھان ٹائی کے نویں بنانے پے۔ تے مڑی کے پھر جڑا فاضل چوک ہن اساں، اے ہن اساں تھتھال روڈ آلے پاسے ٹرن ہوئے آں۔ تے اتھے نی بہوں جڑی فیمس شاپ ہے، پہلی اے سامنے تساں تکنے پے او ماکو لکھیا، جتھے اے ماکو بالکل جناب اے پکوڑے آلی شاپ ہے۔ بہوں زبردست انہاں نے پکوڑے سموسے نے اتھے نے فاضل چوک وچ بہوں مشہور نے ویورز۔ تے اسے نال ہی اج نا ولاگ جڑا اتھی اینڈ کرنے آں۔ میرپور آزاد کشمیر C4 نے ولاگ ہی تساں انجوائے کیتا ہوسی۔ تے نیکسٹ انشاءاللہ تساں واسطے اگلے ولاگ وچ جڑا دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔